مرتب اسلام کی واسطے دروازے پر آ سکتا مجلد مقبلت واسطے مومن دعا دے مستجابت واسطے دروازے بلند صلی اللہ علیہ وسلم سلوات اپنا بہت بڑی بات ہے بات سن کے آلے محمد پاک رابطے دروازے بلند صلی اللہ علیہ وسلم دعا کرتا کہنا آتا کریم خالق مالک تمام حاضرین مومنین مومنات دی عظیم تو عظیم عبادت بانی مجلد صفحہ عذاب چھایا کریمہ خاتون مرزور فرماوین تمام حاضرین دے ویڑھے آباد ہوئین مومنین دا تمام تر دعا مستجاب ہوئین اور تمام دعا تا قیمتی دعا کہنا آتا کریم خالق وارد سے کائنات حجت خدا امام زمان جل ظہور فرماوین کہ ان لوگوں کا کوئی علم ہوئے تعارف ہوئے میرے آقا دا دیدار کر کے کہ اصلا بھی پیر چوئیں لیکن اللہ نے اگر پیر و مرشد عطا کی تھی تو صرف شیعہ نے حیدر اقرار کو عطا کی تھی اللہ نے کہنا دے مالک خالق نے شیعہ نے حیدر اقرار کو ایسے رہبر عطا کی تھی میرے استاد استاد الواقی بلا سرکار حسن بجر سے فرمینے ہوں دیا کہ ساری زندگی اس مہربانی دا سا شکر ادا کروں جس کریم نے سا کو علی جہ صحیح کرنے بار ہم عطا کی در جس کریم نے ہن علی نہیں علی جیسے بار ہم عطا کی تر بار ہم بار ہم محمد بار ہم بار ہم علی بار ہم بار ہم صفی بار ہم بار ہم عالم عالم نہیں عالم علوم الہی ایسے لجپال امام ارادہ ترجمانی فرماوڑ والے ایسے کریم لجپال موجز نما مشکل ایسی آسان ہوئے ارادہ ترجمانی ہوئے میرے بزرگاں حاتم نے چاری دروازہ اپنی سخاوت تو کھولیا سوال کرنے سوال کیتا ہے کیا بچہ ہکو دروازہ بھی لا سکتا ہمیں چالی دروازہ دے مقصد کیا ہے ٹیک کیا دے مخلوق خدا دا میں خیر خواہ میں نہیں چاہتا اگر ایک سائل آتا ہے انہیں دل میں حسرت ہو زیادہ ہے مقصد ہوں دا ایک دروازہ تے پورا نہ تھی میں دوچھے دروازے لگا بنجے گھن کے ہو سکتے اجائی پورا نہ تھی میں چلی میں دروازے دیتا انہیں کم پورا تھی میں سی لیکن کیا تعریف کرا حسنین دلن پال بابی دی دروازہ میری آقا دا امیر دا ہک ہوئے منگر والا ہک دفعہ آوے ساری زندگی بعد پوری نسل کو منگر دی بعد ضرورت نہ ہوئے ساری زندگی بعد منگر دی ضرورت نہ ہوئے اللہ نے ایسے لجپال امام عطا کی تنجیلی کائنات اللہ نے مثال خلق بھی نہیں کی تھی شاکر سوز آبادی نے میرے آقا سخی امیر علیہ السلام دی سخاوت دا تعارف کرائے کیسا عظیم دروازہ ہے سرکار علی بادشاہ دا کیسا سخی دروازہ کیسا کریم لجپال امام ہی میرا اکیل بن شاکر نجف دے شاہ تو پن بن شاکر نجف دے شاہ تو پن ہکواری پن وال وڑ بیٹھا پن شاکر نجف دے شاہ تو پن ہکواری پن وال وڑ بیٹھا آمے تا سائل ہمیں واپس منجے تا غنی و بادشاہ و سلطان بادشاہ ہمیں اللہ نے سا کو ایسے سخی سردار عطا کی تن جن دے متعلق مالک کائنات فرمیندن میرا محبوب محمد تیرا صدقہ میں کائنات کو خلق کیتا ہے لیکن میں اللہ نے جڑا اپنے محبوب کو وزیر و مرشید عطا کیتا ہے جڑا محمد عطا کیتا ہے ایک صرف میں اللہ نے تو محمد جان میں ایک کائنات میں اتنی عزت و شرف دنال نوازے تیرے ویر علی کو میں اللہ نے اتنی شان و مرجع عطا کیتا ہے تیرے ویر کو کہنا آتا کوئی سمجھ بھی نہیں سکتا برابری تا برابری سمجھن دی بھی ضرورت کسی دی بھی نہیں ارشاد عباسی دبیر پنجاب نے قلم اٹھائیے کہ علی کا انہیں لے کیا دے علی کو سمجھا تاکہ میں سمجھا نہ میں محمد نہ میں خدا علی کو سمجھا
تکیم سمجھا، نہ میں محمد نہ میں خدا، ہاں میری بات سے سخیل اجباد پاک ذاتِ بواز بلند سب حسین کی دکھ بھری کہانی، حسین کی دکھ بھری کہانی تمام دنیا سنا کرے گی، حسین کی دکھ بھری کہانی تمام دنیا سنا کرے گی، جو رو پڑے گا اسی کے غم میں نبی کی بیٹی دعا کرے گی، جو رو پڑے گا اسی کے غم میں نبی کی بیٹی دعا کرے گی، میری سہن ذات بواز بلند سلوات شیطان بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين صلوات والصلاة والسلام رسول الذي لا في شانه فما أرسلنا كإنا رحمة للعالمين صلوات والصلاة والسلام على وصي وفضل وابن أمي بابا ورث علمي علم أولينا والآخرين أمير المؤمنين سيد رب الصلوات ثم الصلاة ثم السلام على السيدة جليلة مظلومة محرومة عن حق أميرة وشيخية سيدة النساء العالمين صلوات ثم الصلاة والسلام حسن المسموم المسموم
والصلاه والسلام على الحسين المظلوم المقتول المظلوم بارض كربلاء سلطان العاشقين غريب دعوت الصلوات الذي كان في وقت الوداع من الخيام فرمد يا زينب يا أمي كما شاب يا سكينة وطيا ورضا عليكم مني السلام الذي سام سيد ادمك هوريا تبيك ادريا سيد ادمك هوريا تبيك ادريا مرا بقيا وتقبال مرتاك سيدا دائتا بشهر دبت هوليا لا ترودا ماي بير دبيا تيكو جاكي سيدا دمكا سماعت واجب الاحترام دی میری طاقت و جرات اتنی کوئی نہیں میں تیرے ارادے تے پورا اتر سکا میں عبادت کرنا چاہنا اتنا دسنا علی دیاں مفسرہ دیاں تطہیر دا مالک سہنی با عظمت با شرف بی بیاں بسم اللہ بسم اللہ علی دی علی تھی عباس عباس بھی میری عقیدہ تو ادب ای میں اجازت دیندا ہے اے عام بی بیاں نہیں اللہ دی آیات ہیں اللہ دی آیات دے نام بنت رسول اللہ ہے بنات رسول اللہ دا القاب آیت آیت اللہ اللہ دی آیات دا نام جناب سیدات اور بنت سیدہ ہے علی دیاں دھیاں عباس دیاں بہنی علی دی عالمہ بچری نانے دی امت دے کول اجر رسالت وصول کر کے واپس روانہ ہوئی تاریخ وچ ملدا ہے علی دی دھی دا محمل باقی دے باق بابے نے ایندے بھرا دی مرغ دی جاگیر دے بن تے آ کے روکے سین دا محمل رکے علی دی دھی نے تت سرا تو عرش اولا تک نگاہ کیتی شرق و غرب شمال جنوب دیکھ کے میرے شندے کے فرمی دی اللہ بھاوے باقی دے لکھ تھی منی جتھا میں دردا ماری دا محمل رکی میں کو معلوم تھی دے اتھا میری ماں دی محنت دی خوشبو پی آندی ہے اتھا میں کو ماں دی محنت دی خوشبو پی آندی ہے جناب سجادے کے فرمینن صدق تا جا پو پی اما
اما سچ فرمائے یا اما صدقتا نی سندے کیا دی باقر تو بابا دسا تو صحیح اے واقعی اوہ نگری ہے جڑا بیابان جنگل ہا میرا آقا دیکھ کے فرمیدن ہون جنگل جنگل نہیں رہا اے مولہ بن گئے تو بھی ماں دیکھ تیرے مخدوم ویر دی قبر پہ نظر دیے او دیکھ تیرے پردے زامن عباس دی قبر پہ نظر دیے میرے بزرگا میں آقا دیکھ کے فرمیدن پھپھی اماں جنت دی وادی تو افضل وادی بن گئی ہے اتنا ملائک آ کے سوال کر دن پھپھی اماں تیری محنت کو اللہ نے رنگ لا دیتا ہے میری سن نے منہ آسمان تو کر کے آپ کی میرا کریم اللہ تیرے لکھ احسان ہے میری محنت منظور ہو گئی میرے بزرگا آواز سنیے جناب عباس دا پہلا پہلا خدا میں جابر انصاری آواز سن کے معصومہ دی آیا ہے سرکار امام سجاد سرکار محمد باقر امام دے نور دے لیٹن جرب ایڈیٹن ان دی جرت ختم ہو گئی ہے روب امامت برداشت نہیں کر سکیا اکھی بند ہو گئے اتھائیں رک کے ادب دے سلام کرے دے دے کہہ دے میں کو معلوم ہے جس بادشاہ دا میں نوکر ہاں تو سب اس بادشاہ دے کچھ لگ دے ہو تو دے انہیں بادشاہ مدے نال کوئی عجیب رشتہ ہے میرا آقا دیکھ کے فرمیدن جابر رسا جلدی نال ابارے قدم جا کے جو آئے تیرا مقصد کیا ہے جابر دیکھ کیا دے یہ نگری دے دو بادشاہ ہیں ایک بادشاہ دا نام سخی حسین ہے جیڑا کہیں کو کڑھیں کچھ نہیں آدھا ایک بادشاہ دا نام حسین ہے جیڑا کہیں کو کڑھیں کچھ نہیں آدھا دوجے بادشاہ دا نام سخی عباس ہے جہن دے آرڈر چل دن جہن دا آرڈر میں سنا بنایا میرا آقا دیکھ کے فرمیدن اللہ بھامی تیرے بادشاہ میں دے آرڈر چلن اسا تسلیم کرنے ہیں اور قبول کرتے ہیں اور خوش ہونے ہیں اور دعا مانگتے ہیں قیامت تک تیرے بادشاہ دے آرڈر چلتے رہنے ہیں دسا تے صحیح کیڑے قانون تیرے بادشاہ دے کیڑے آرڈر جڑے تھاکو تے سناون جاوے دے کیا دا مسافرہ مسافرہ میرے بادشاہ دا حکم ہے سخی عباس دا کہ اے عام نگری نہیں این نگری کو میرے سردار حسین نے مولا بنا دیتا ہے دور دراز تو لوگ جڑے آمن میرے سردار حسین دی شان و شوکت دا کو تعارف ہونا چاہیے انہاں کو روکو انہاں کو دسو اے عام نگری نہیں اتا سرکار حسین دا قیام ہے کائنات دے شہنشاہ رسول دے پاک بچنے دا قیام ہے جڑے لوگ پتہ لگ سی اکبر دے پاک بابے دی مسند جا ہے تے او رکسن اپنی پریشانیاں بیان کر سن کچھ حاصل کر کے ویسن تو جے میں عباس نہیں برداشت کردا حسین لجپال دے این عظیم شہر میں جو کوئی سوار ہو کے ونجے اگر کہیں کوئی جلدی ہوئے بت ولہ مار کے ونجے میرا آقا دیکھ کے فرمیدن جابرا تیرا سلطان بادشاہ دا قانون اسا تسلیم کردے ہیں آرڈر تسلیم کردے ہیں لیکن منت لا ساری غربت ساری پریشانی دا حال بن کے اپنے بادشاہ کو دے آٹھ ترائے محملن شام تو آئن ایک مہاریے جیسے اکھیں دے جو خون جاریے محمل تے سوار جیڑا سہی ہیں او تیرا نام چاہ چاہ کے بسم اللہ پڑھ دین جیڑی محمل تے سوار بی بی ہے بہو ٹوریے ٹور ٹور کے تھک پئیے اگے بہو ٹوریے او ٹور ٹور کے تھک پئیے او کو ٹرن دا ڈا نہیں آندا لیکن دین دے پرچم بلند کرن دے کیتے بہو ٹوریے اتنا ٹوریے ہن ٹر نہیں سکدی اگر تیرا بادشاہ آکھے محمل نہ بلھاو تاسا محمل نہ ملے سو اگر تیرے بادشاہ آکھے محمل بلھاؤ پیادے گزرو تاسا پیدل سفر کرے سو میرے بزرگو جلدی نال جناب جابر آیا ہے تربت عباس سرکار تے سلام کر کے تربت دے بوسا لے کے دے کیا دے سرکار اج تے تو زوار بڑے عجیب انداز دے نال آد رہ گئے احترام کر دے ہن لیکن اے زوار عجیب ہے میں تیرے نام چہنا او بسم اللہ پڑھدن میں تیری شان قانون دسے نا او الحمدللہ پڑھدن انہوں نے جڑا سالار ہے مہاری ہے اور کیا دے اپنے سردار کو ون کے آگ شام تو غریب مسافرن اللہ راسی مسافرن دو مہاری ہے ترائے محملن ترائے محمل تے جڑا بی بیاں سوار ہیں اور تیرے نام چاہ چاہ کے اللہ کا شکر ادا کریں ہیں تیرے نگری دی آبادی سن کے شکر ادا کریں ہیں میرے بزرگا جناب جابر نے سرکار عباس کو سرکار امام سجاد دہال سنائے میرے بزرگو اے جاد نال سرکار حسین دا لجپال ویر سخی عباس دیکھ کے فرمان جابر باقی حال بعد ہی سنامی اللہ دے نات دسا ان کا فرد سردار کو کرے کہ گستاخ نے الفاظ تے پیش نہیں کیتے اے تے نبی آکھیا ای بی بی دا محمد بن حاجا کہ تا پیدل کرن دا آدر تے نبی سنایا دیکھ کے دے مولا تو حکم جو ہاں میری ڈیوٹی جو ہے میرا آقا دیکھ کے فرمان جابر تک کو پتہ نہیں میں سردار نہیں او میرے سردار میں سردار نہیں
او میرے سردار جلدی کر بن کیا او مہاری کو آگ ای مخدومہ دی مخدومہ بچک دا محمل اتھا نہ ملا میری قبر تے آ کے ملا جلدی نال جابر واپس آئے باقر دا کریم بابا انتظار کر کر کے تھک پی ہے جلدی نال میرا بیمار امام آئے سخی عباد تربتیں آ کے رو رو کے عرض کر دے السلام علیکم میرا آقا سخی عباس دیکھ کے فرمیدن میرا آقا دیکھ کے فرمیدن علیکم السلام میرا سوڑا مچڑا میں عباد ہک نہیں لکھ سلام ہونی میرا پتر کو جلدی نال باقر دا کریم بابا زمین تے بیٹھا ہے چاچا دی تربت چمی سی تربت چم کے دیکھ کے دے چاچا شہید تو بھی تھی ہیں شہید میں بھی ہویا لیکن چاچا تو ایک بار دا شہید ہے میں ہزار بار دا شہید چاچا تو ایک بار دا شہید ہے میں کئی بار دا شہید ہوں میرے بزرگ سخی عباس نے پتر دے ہاتھ چومن پتر دے تاوک والا گل چومے زخمی گل چوم کے دیکھ کے فرمایا سجاد بچڑا میں تیرا انتظار کرنا رہ گیا آسی میں بابے دی تے پھپھی دی غربت سنے سی میں عزادار بن کے تیرے بابے حسین دے غم وچ روسا میں تے کو پرجیسا تو میں کو پرچاوی میں تے کو اکبر دی پرچاوی دیونا چاہنا منت لا میں کو اپنی غربت و سفر نامہ سنا میرے بزرگ سرکار فضل دے پاک بابے نے حکم دیتا جناب عباس نے سرکار باقر دے پاک بابے کو سرکار سید ساجدین رونا رونا زمین دے لہ کے اپنے لجپال چاچے دے مخاطب ہو کے جڑا حال اپنا سفر نامہ سنائے ہاتھ رکھ کے کپڑے عباس اوپر آخر کہہ رہا تو دا چاچا میری غربت دی حق کوئی نہیں میری پریشانی دی میری مجبوری دی حق کوئی نہیں مفضل حال سنا میں چاہنا باقر دے پاک بابے نے رو کے دیکھ کے فرمائے سیدہ دے کر بالے اے تو کیوں شام توڑی اے نکتل متھی داریا سیدہ